ٺٽي ضلعي جي مشهور درگاهه عبدالله شاهه اصحابي 5 مهينن کان پوء گذريل ڏينهن زائرين لاء کولي وئي. درگاهه جي کلڻ جو اطلاع ملندي ئي وڏي تعداد ۾ زائرين پهچي ويا. عقيدتمند جلوس جي صورت ۾ چادرون ۽ گل کڻي درگاهه اندر داخل، جڏهن ته انهيء موقعي تي درگاهه جي خليفن مان خليفو شڪيل قريشي، خليفو راهب علي قريشي، پير آغا مصطفيٰ جيلاني ۽ اوقاف کاتي جي مئنيجر نواز خان شرڪت ڪري چادرون چاڙهي عقيدتمنديء جو اظهار ڪيو. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين هماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.